بسم الله الحمد لله ثم الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم بعد مركو هر وحان هلكان سلام قيب بدن وسو غدبنيا مسؤولين تكلا دوان اي هورتيدا فديدو اوغو هر غدومي قبل كبنادر هانا توقي مغالده مقدشو صاحبك يا عمر فيش حلبانده لبدا كوله golaha wasiirada inta ka joogto ganacsatada iyo masuuliyiinta kale intaba waxaan leeyahay gobolka banaadir ba assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh salaan kadib waa ku faraxsanahay maanta inaan halkan u joogno dib u howlgelinta shaybaarkii tayadhowrka dhisma wadaagga waruntii arin baahi badan loo qabay oo magaalada Muqdisho gudoomiye Umar ayaa sheegay waxayna ku tusaysaa marka sheebaarkan kaliya aan ka qiyaas qaadano talada sideedaba inay tahay xarig isu dhiib gudoomiye wuxuu sheegay amaalkan baa ka sheegay prosesska inuu socday marka uu iimaanayay مركو يمدنا إنه صورة قلي إن قلب كيلا كانوا حرونتي سيلا بسو أو أسوغو مركاسي أو حرق جري بشي ديسمبر لبقون إلا باتر إلا بدي ما أنتنا أن ديبه القلين أن أتاقلنا هاي وارونتي أرين مهم نوم وضع محايا لي وحاد أركيسا oon indhahayna aan ku aragnay guri dumay ee guriyo kale sii dunshay guri lix biyaana ah ayaa dumay guriyo ku dulacay isaguna waa dumay guri kale ku sii dhacay gurigii kale ee dhismooyinkii hore ah ee weli bil caadi ah ayaa ka badbaaday intuu ku dulacay dhib weyn uma geysan waxay ku tusay marka dhismooyinka dhaadheer الاسكان لسنة يقفكو مركو انتو لح بيانا قرش قليي او نسمي لح بيانو وقلشا او دمو اي مسان او حركو متاستو اسيقية كيدي سبا وادري مكرتين شلايدة او قفكاسي او شلايدوانو هانتي دي كقشي بربور كي كودعي داد كي كودنتي اي قساري قاري وحاك قاري كان وادري مكرتين مركا قفكو مركا ولنتو انو شلايم عيو سوكر ريه marka dhimato dad shalaysay shalaydada suuragalmiya waa maya markii lix biyaana ay ka dunto inaad shalayso waxa ku dhaanta marka hore waxa aad dhisayso inaad ogta waxa aad wax ku dhisayso inaad ogta shaybaarkan marka waxa loogu tala galay aniga markaan imiday ilaa iyo hadda waxaan dardar gelinayno maalin kasta buris ku garaacaynay shirkada nagala shaqeynaysa barnaamijkan inay dardar geliso shaqadaani dadaal badan ay sameysay shirkadii ilaa ay dalka Turkiga ay ka dalabto rag khubara ah ee aqoon u leh maadaama annaga dalkayna muddo badan burbur uu ku jiray shaqooyinkan aqoontooda inagu yareeday ayaa waxaa laga keenay dibadda in maaragtay waana ku mahadsanahay maanta inuu ku sameeyay safiirka dalka Turkiga agaasimihii Tika agaasimihii isbitaalka Erdogan inay maanta inala joogaan waxay ku tusaysaa marka walaalayna Turkiga haddaan wax dhisanayno haddaan wax daaweynayno haddaan horumar samaynaynaba marka samaynay garabka inay yihiin ayay noo muuqanaysaa marka wax quruxso aan wax kula qurxiye ayay dhowaayaan marka aan wax quruxsanna wax nala qurxiyaane laakiin qof aan isagu soo jeedin inuu wax quruxsado cidna ma qurxi karto marka laga bilaabo maanta waxaan rabnaa insha Allah barnaamijkan inuu shaqo galaan rabnaa oo shamiindada dhagaxa dhulka lagu dhisaayo wax lagu dhisaayo waxaan gaari doonaa oo ku soconaa injineerada wax dhisaayo inaan tayadooda ayaguna la kontrolo oo leedahay injineer ma yahay ma u qalayaa khibradeedu ma leeyahay aqoonteedu ma leeyahay mase buriska iska soo qaatay la yiraahdo hadda buriska iska soo qaatay waxaan leenahay
دتك هدلنا وكادي مرك تاسنا وحن ربنا إنا نقارنا مرك إن شاء الله هو ما سنتين وحن ربنا شقذان إنا سيد أبي لابته نقطه كم بنجي شقذان لو ليبنا تمن جرا وحن ده هي وقال لك سو صعدا دي بقى لين كاجا لابنا يا وقال لك عشان يا سال الله يني واسكت هني مرك قلت له عمره لما كي أودا ياشها سيقول ده لا إيه ما أنت بحج جوعان أنا كنا محاكم براسنا هنا أدي كنا ما أنت نلج جوكسو بعد ما قاتك أنت هاي مرة بعد إن ديبو هول قلينا يمنو ما ركت إن شيء باركي أدو كبرجي سبب وهذا جهد بدن أدقلسي أنت أكيد ديبو أرنتي من لم يشكر الناس لا يشكر الله كما قال صلى الله عليه وسلم رسولك سيدا سيوه يري وأقوى ما هاد علينا هنا دولة أما هي يو إس أي أما تيس بلاس أو أيضاً جعل لباح لك الجيستي إلا هذا النهي هو يسوق توش بترجيس اللحم ويا قاد وياي أنا دكوا فيه وينا وحنا دسين لما كفى يدستين ما ستوش بترجيس واضح فيو كما في شو يسين هدي أتكفى يدستين وح كلام إذا لقى بنينا هدي أتكفى يسوي يسينا وح كسون إذا لقى ولا هينبا حين داب كاسيدي يالو وعلينا أيون وكم عسين أنت عزيز دلال كيسمايان يسير قيبته وقاعدنا عيان ويكون مهسيين سير أسير لما ده مرلبات دي مرصد هذا مر أفراد وحنرتي إنه جم هاد علينا يا ولا علينا تركيا ساعد والبا يحل والبا إن اللي جرب تاعن جرب استاجو ده إنه حلاه النهاي ويكون مهسنتين إلى هذيك أبال مري أيان لا النهاي دلال كاتسمين يسين أيان لا النهاي وحن رواين هالكاس كلمة دي تقصو كوبو ما دام المهمات دي أهمية دي انتهي هذي مرة عن كفر سنهي مارك هيان بلستيشيك عن كفر سنهي مرة قدومي عمر أو بكار لي ما دام أسيقنا بالله وإلا دماغ الله سعضي أنا أقول لك انتهي برس كل فشدة أيها يقاي هذي محايا هلي قريها الدمائيو أيها أدنور لبي ولبا أقاسك قدومي وحو سميه واحقار أو سميه اسمه وداكة أيها أو سميه وعن ما أنت ربا أرتنا إذن هنا كبالان قادنا وكش واحد اسمه وداقة إيه سيف علينا أيه وش قبل لابسة أول وحنا سوينا شيء باركة ما أنت شيء باركة نواش قلقي واحد اسمه وداقة نواش قلقي سا سيان سولا جان قادمه اسمه وداقة أنت أقول كاسي أو قاضي كرو غلبك وحنا لوضو وارون قصدي لقنا واجي دبده الله قادة مركز دبده عرق قاضي لهذا أو دبده شمندو قاضي لهذا أو دبده الوح قاضي لهذا وحواي الدلك قال جوك يعني هذا دكتيب وقتها سجلوا منن ولازم كلام الناس أوحوا وياي وحك استوى صومالي الأسواق هذا أيضا تيجي دول الضعيف فيه سيد داود اللي ضعيف فيه داود اللي هاي ما قواي كنيني قال شن بقولهم من الجرام شن وغيبي من بقول من الجرام يقدر سيل عتي سي وح ونقطه أوقفك نختار كم مركب وتجب بعض اللي سوى سهرنا هاي أيها الشمين دادنا لقدي الواحد لقدي برت لقدي حتى برت فيرت الدين ده وحال إلهي ما أنت ما أن أود إلى هذا الشلل ما له حال إلهي مرك الصومالي من روح البلوسو سوق جستين غط وإن الدين نهدي إلى هذا نك المسكين ك الصومالي ك وحلنا العتاس وحلنا وحال لنا النفط كجو إيسا كبدل مرك إن شاء الله وتصنع حربنا نحوك سارنا والسلام عليكم ورحمة الله وبركاته.